اور سامݨے دوست انہاں دی فرمائش ہے۔ ملک فیاض صاحب فرام کفری۔ ملک فیاض صاحب دی، انہاں دی فرمائش ہے جی۔ ساݙے حال نہیں ݙیندا۔ ملک عباس صاحب توجہ۔ اڑے وال۔ نہیں ݙیندا۔ ملک فیاض صاحب دی فرمائش۔ پھٹدے دماغ تے ہݨ تاں پاڳل تھیندے ہاں۔ اس اڄ تئیں نہیں پچھیا اے کیویں ودے جیندے ہاں، اے کیویں ودے جیندے ہاں۔ آئے کفری والے آئے، ہیں؟ ملک فیاض صاحب، کیا بات ہے۔ صابر اسٹوڈیو دعوت ݙے وی آئے، شکر گزار۔ راتاں دا چین حرام اس، ڳیا ݙینہہ دا پھٹ سکون۔ چہرے تے آ تردی ڳئی، سڑ سک ڳیا اے خون۔ جݙاں یار یاد آندے، وت جگرا ٻاہر آندے۔ نت پٹھیاں چھریاں نال ودے کوہیندے ہاں۔ اس اڄ تئیں نہیں پچھیا کیویں ودے جیندے ہاں، اے کیویں ودے جیندے ہاں۔ واہ واہ واہ، محمد نقیب اللہ صاحب، کیا بات ہے۔ مہربانی ملک ثاقب سلطان عمار صاحب، ارسلان قاضی صاحب، اسامہ عمار صاحب، حفیظ اللہ خان پٹھان صاحب، ثقلین لیلی صاحب، ملک شاہ رخ عمار صاحب، ملک عابد صاحب۔ او ساݙے کݨ آدھا ودے، رووو نصیباں کوں۔ مہربانی ملک فیاض صاحب، پہلے کافی ساری حوصلہ افزائی، پھر 1000 روپے۔ کوئی پیسے آلا مل ڳیس، بھل ڳئے غریباں کوں۔ پیسے دا پیار آئے، اس تئیں وی سارا آئے۔ غربت دی چکیاں وچ جو روز پسیندے ہاں۔ اس اڄ تئیں نہیں پچھیا اے کیویں جیندے ہاں، کیویں ودے جیندے ہاں۔ مہربانی ملک عابد لمبردار صاحب، ملک مسعود لمبردار صاحب، مقصود صاحب، مہربانی۔ شکریہ ادا کردے ہیں جناب ملک فیاض صاحب، رئیس صاحب کفری۔ مہر انجم زیب صاحب۔ مہربانی بھائی ثاقب صاحب، کیا بات ہے، ہیں؟ اچھا انتظام، اچھا پروگرام۔ عامر فاروق صاحب۔